أعوذ بالله من الشيطان الرجيم پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے وا اور اذ جب جعلنا ہم نے بنایا البیت مطلب بیت اللہ مطلب خانہ کعبہ مسابت للناس دیکھو مسابت بیسیکلی ہے ثواب دے وچوں سے واو بے ثواب تے او مطلب اے پھر ہے اسم ظرف اصل وچ ثواب کی جگہ ظرف مکان ہے تو او مطلب ثواب ہے یسوب ثواب بھی ہو گیا اور یا پھر اے دا ثواب ہے یسوب دا معنی لوٹنا بھی ہے مطلب لوٹنے کی جگہ مرکز رجوع جنوں دیکھو پھر جو بندہ بھی عمرہ یا حج کر کے ہوندا ہے او پھر مطلب پھر دل کردا ہے تو او اس واسطے ثواب ہے جڑا نا جی مصابہ ثواب مرکز ثواب اور مرکز رجوع کہہ لو لوٹنے کی جگہ کہہ لو مرکز ہدایت کہہ لو تو وہ پھر فرمایا جا رہا ہے وَإِذْ اور جب جعلنا ہم نے بنایا جعل البیت بیت کو بیت اللہ کو خانہ کعبہ کو مصابۃ الناس لوگوں کے لیے ثواب کی جگہ رجوع کی جگہ لوٹنے کی جگہ ہدایت کی جگہ مرکز ہدایت کہہ لو تو یہ کیا جا رہا ہے بیسیکلی وہ امنا اور جائے امن امن کی جگہ دیکھو وہ جہلیت دے دور دے وچ وی رہنا جی اوتھے امن ہوندا سی ارد گرد چاہے مطلب قتل و غارت ہو رہا ہوگا جہلیت دے دور دا تسی پڑھے یہ سارے دوستاں نے وتاہذو واہ اور اتاہذو یہ پھر مطلب ہے نا جی احادات ویسے ہے پکڑنا جس طرح سی مطلب پھر مین اختیار کر لو بنا لو پکڑ لو تو یہ کیا اللہ تعالی نے فرمایا کہ تم پھر بنا لو یا اختیار کر لو من مقام ابراہیم مقام جڑا نا یہ تمہیں پتا ہے یہ بھی پھر قیام دے وچوں نکلیا ہے قیام مین کہ مقام مین یہ بھی اسم ظرف ہی ہے کھڑے ہونے کی جگہ مقام نہیں کیا جاتا ہے تے وہ کیا جا رہا ہے کہ پھر ابراہیم علیہ السلام دے کھڑے ہونے کی جگہ تمہیں پتا ہے پھر اتھے جس لئے آپ حضرت اسماعیل دے اگلی آیت آئے گی تے وہ جس لئے بنا رہے سن تے وہ جڑے نا اتھے پھر پتھر دے اتھے نشان ہے تو ہی دوست جاندے انہوں نے حاجی عمرے تھے تو انہوں نے شیشے دے بیچ بند کیتے ہیں وہ دے بیچ جڑے نا قدمہ دے نشان نہیں تو وہ یہ کہہ جا رہا ہے کہ اس مقام کو ادھر تو انہوں پتہ ہے پھر طواف دے بعد سات چکر لگانے دے بعد اس جگہ دو رکعت جڑے نا وہ پڑے جاندے نے تو یہ کہہ جا رہا ہے وَتَّخِذُوا اور تم بنا لو مِن مقام ابراہیم ابراہیم کے کھڑے ہونے کی جگہ کو مصلی مسلح تو پتہ یہ ہے سواگ نام واؤ دے ویسے تے مادہ ہے مسلح سلاح دے بچوں ہے یہ پھر مسلی ہے نا وہ ہے اصل اسم فائل کہ مطلب نماز کہہ لو پڑھنے والا اور مسلح جڑا ہے نا یہ ہے اسم مفعول جہاں نماز پڑھی جائے ہے اردو دے ویسی فائل تے مفعول سمجھے تو یہ مسلح می کہ نماز پڑھنے کی جگہ تو یہ کیا جا رہے ہیں کہ تسی رہنا جی اس مقام ابراہیم کو جہاں ابراہیم علیہ السلام لے کھڑے ہوتے سننا اس جگہ کو بنا لو مسلح مطلب نماز پڑھنی کی جگہ کہہ لو جیسا میں عرض کیتا ہے کہ دو رکعت اتھے رہے نا تو آپ جس سچ چکر لگانے دے بعد اتھے پھر دو رکعت پڑھ دے وَآہِدْنَا اور ہم نے عہد لیا یا حکم دیا الہ ابراہیم ابراہیم علیہ السلام کو وَإِسْمَائِلَا اور اسماعیل علیہ السلام کو ان کے طاہرہ اے طاہر تو ہی ہیرے طہارت تطہیر طاہر پاک تو طاہرہ یہ پھر تصریح دہ سی گیا دونوں کہ مزید تسی دونوں لینا طاہرہ تم پاک رکھو بیتی میرے گھر کو بیتی یا لطائفینا طواف کرنے والوں کے لیے والعاکفینا اعتکاف کرنے والوں کے لیے والرکع رکع راکعون دی جمع رکوع کرنے والے رکوع کرنے والوں کے لیے سجود ساجد ان دی جمع سجدہ کرنے والوں کے لیے مطلب پاک صاف ہوئے مراد ایک تے ظاہری دیکھو کہ دنیا پھر اتنی سی دور سے ہوندی ہے تاکہ جگہ جگہ پاک صاف ہوئے ایک تے ظاہری پاکیزگی ہوگی اور دوسری ایک باطنی پاکیزگی بھی ہے کہ ادھر کوئی شرک دا یا کوئی ایسا کام نہیں کرنا کہ انہوں دیکھو باطنی پاکیزگی ہوئی ہوندہ ہے کفر شرک تو اس قسم سے کام کرے نا جی وہ اچھے نہ ہوں حالانکہ دیکھو یہ باوجود اسی دیکھیا کہ انہوں نے 360 جڑے نا جی دورے جائے
ਉਹ ਤੇ ਹਾਂ ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ ਦੇਖੋ ਸ਼ੁਰੂ ਤੇ ਫਿਰ ਇਬਰਾਹਿਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਦੁਆ ਕੀਤੀ ਸੀ ਨਾ ਕਿ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਮਨ ਦੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਰਿਜ਼ਕ ਦੇ, ਔਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬੁੱਤਾਂ ਦੀ ਗੰਦਗੀ ਤੋਂ ਬਚਾਏ ਰੱਖਣਾ। ਤੇ ਉਹ ਤੇ ਕਾਫੀ ਦੇਰ ਤੱਕ ਮਾਮਲਾ ਠੀਕ ਰਿਹਾ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਫਿਰ ਦੌਰ ਜਹਿਲੀਅਤ ਦੇ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਨੇ ਇਹ ਬੁੱਤ ਪ੍ਰਸਤੀ ਆ ਗਈ ਤੇ ਉਹ ਜਿਸ ਵੇਲੇ ਫਤਿਹ ਮੱਕਾ ਹੋਇਆ, ਤੁਸੀਂ ਪੜ੍ਹਿਆ ਉਹਨਾਂ ਦੋਸਤਾਂ ਨੇ 360 ਜਿਹੜੇ ਨੇ ਤਕਰੀਬਨ ਉਹਨਾਂ ਨੇ ਉਹ ਰੱਖੇ ਸਨ ਬੁੱਤ ਜਿਹੜੇ ਨੇ। ਤੋ ਇਹ ਕਿਹਾ ਜਾ ਰਿਹਾ ਇਹਨੇ ਬਈ ਪਾਕ ਸਾਫ਼ ਰੱਖਣਾ। ਬਾਈ ਇਹ ਯਾਦ ਕਰੋ ਜਬ ਕਾਲਾ ਕਹਾ ਇਬਰਾਹਿਮ ਉਹ ਇਬਰਾਹਿਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਰੱਬੀ, ਐ ਮੇਰੇ ਰੱਬ, ਅਸਲ ਚ ਐ ਯਾ ਰੱਬੀ, ਐ ਰੱਬ ਦੇ ਥੱਲੇ ਜ਼ੇਰ ਹੈ ਨਾ, ਤੇ ਇਹ ਯਾ ਜਿਹੜਾ ਇਹ ਮਹਲੂਫ ਹੈ, ਰੱਬੀ ਮੇਰੇ ਰੱਬ, ਤੇ ਯਾ ਫਿਰ ਨਾਲ ਵੀ ਯਾ ਰੱਬੀ ਐ ਮੇਰੇ ਰੱਬ, ਇਹ ਜੇ ਅਲ ਤੂੰ ਬਣਾ ਦੇ। ਹਾਜ਼ਾ ਯੇ ਬਲਦਾ ਸ਼ਹਿਰ ਆਮਿਨਾ ਅਮਨ ਵਾਲਾ, ਹਾਂ ਉਹਨੇ ਫਿਰ ਦੁਆ ਕੀਤੀ ਸੀ ਇਹ ਸ਼ਹਿਰ ਨੂੰ ਅਮਨ ਵਾਲਾ ਬਣਾ ਦੇ। ਵਲ ਜ਼ੁਕ ਔਰ ਵਾ ਔਰ ਇਹ ਜ਼ੁਕ ਤੂੰ ਰਿਜ਼ਕ ਔਰ ਜ਼ੁਕ ਤੂੰ ਰਿਜ਼ਕ ਦੇ ਅਹਲਹੂ ਇਸਕੇ ਅਹਲ ਕੋ ਰਹਿਣੇ ਵਾਲੋਂ ਕੋ, ਮਿਲ ਸਮਰਾਤ ਫਲੋਂ ਸੇ ਇਹਨੇ ਨਵਾਜ਼, ਮਨ ਅਮਾਨਾ ਉਸਕੋ ਜੋ ਇਮਾਨ ਲਾਇਆ, ਮਿਨ ਹੁਮ ਉਨ ਸੇ ਉਨ ਮੇ ਬਿੱਲਾਹ ਅੱਲਾ ਪਰ ਵਲ ਯੋਮ ਇਲ ਆਖਿਰ। ਦੇਖੋ ਉਹਨਾਂ ਨੇ ਫਿਰ ਦੁਆ ਕੀਤੀ ਕਿ ਜੋ ਇਮਾਨ ਲਾਇਆ ਅੱਲਾ ਪਰ ਔਰ ਯੋਮ ਆਖਰਤ ਪਰ ਉਸੇ ਰਿਜ਼ਕ ਦੇ, ਜਿਸ ਇਸ ਵਾਸਤੇ ਨਾ ਕਿ ਅਸੀਂ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਆਇਆ ਨਾ ਬਾਈ ਜੀ ਤਲਾ ਇਬਰਾਹਿਮ ਰੱਬਹੁ ਬਿਕਲਿਮਾਤ ਫਤਮਹੁਨਾ ਕਾਲਾ ਇਨੀ ਜਾਇਲੁ ਕਲਿਨਾਸ ਇਮਾਮਾ ਕਾਲਾ ਵਮਿਨ ਜ਼ੁਰਿਯਤੀ ਕਾਲਾ ਲਾ ਯਨਾਲੁ ਅਹਦ ਜ਼ਾਲਿਮੀਨ, ਕਿ ਮੇਰਾ ਇਹ ਅਹਿਦ ਜਿਹੜਾ ਨਾ ਅਮਾਮਤ ਦਾ, ਪੇਸ਼ਵਾਈ ਦਾ, ਇਹ ਫਿਰ ਜ਼ਾਲਮਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਪਹੁੰਚੇਗਾ। ਤੇ ਮਗਰ ਇਹ ਚੂੰਕਿ ਰਿਜ਼ਕ ਦਾ ਮਾਮਲਾ ਹੈ, ਅੱਲਾ ਨੇ ਕਿਹਾ ਦੇਖੋ ਉਹ ਅਮਾਮਤ ਦੇ, ਪੇਸ਼ਵਾਈ ਦੇ ਤਕਾਜ਼ੇ ਹੋਰ ਨੇ, ਉਹ ਮੈਂ